زول فلاون مرفا يسون سلامات سيري ما كنتبان السكينية نغرد نهضر في لاكتواليتي تاع بعض لاجياسكا بيان سور كوم توجور كوم دابيتود لا كنت نهضر في l'affaire le sponsor et qui est en négociation là que le conseil d'administration là que la direction actuelle et est-ce que c'est une bonne chose une mauvaise chose de نوليو كذا شو دياوي l'idée de sponsor est-ce que c'est une chose اللي يسلكن تربح الله جاسكا هذا الحاجة زعما تتصغر أكثر d'un point de vue يمكن نهضر toujours les problèmes يتقبل تربح تاكي depuis assez longtemps mais depuis quelques mois tempérer مليح la situation de l'équipe et ça va de pire en pire depuis les mois يقدر نقارن قورا la جاسكا تكمل تصوبو donc bien sûr la gestion ينس les affaires que ce soit le salaire les affaires التدريم تيديكش من الكلوب التدريم تيقلقنا ديكش من الكلوب الموك دو سبونسور نشتاقينيوك هادي يسعو بيان سور لا ريبركسيون في ليكيب نتواليت ومازالت نوالي هم كيفيد لنا دو بلوز اون بلوس ما وتواخذ من راه لي ميزور يقلقنا تواخذ منت دونك تشوترات لايك ما تابوني مع لاشين لاكتواليتي برينسيبال بالنسبه لدنيني بوسيكي كود كيرلي c'est la programmation de la CAF et de programmer le match retour dans la coupe de la CAF qui a servi à la Jascar avec Royal Leopards le match qui n'est pas lui tout la verre n'est pas le vers une disqualification les Leopards finalement la CAF tout fait de date programmée pour le 26 le 26 il à la base programmé des Bolloré n'a dit tout la décision n'a dit tout la 1er novembre le 26 à 18h manuel les matchs manuel le programme qui intervient à la Jascar pour le mois guinéen là qui sera le mois de janvier انا في بلي مازال دو ماتش يدير الحون اونفان 3 ماتش نا 4 ماتش يدير الحون الشهر كي كومبلي صادير اس الحد لا جي اس لا كونتر مقرا برا تروح على التلمسان ابري نورمالمون سيتي بريفي ل 25 هذه لي الكلاسيكو غير لا جي اس كالك المولود ديالي تيزيوزو مي جو بونس كادي يروحو كلاسيكو كي سورا روبورتي اون نوفيل فوا لو ماتش غيني بيسكو الماتش لا جي اس كا كونتر لي ليوباردز تلعب ل 26 avant bien sûr un déplacement à la CSC le 29 janvier donc je pense à des déprogrammer le match pourquoi pas à des soit avant 6 2 jours à des soit avant 6 la journée mais ça va être compliqué maintenant مرض نهضر في l'effectif تاع la GSK نزرب بلي y a des joueurs qui peuvent jouer la coupe de la CAF لان beaucoup de joueurs وتلعبنا la coupe de la CAF Emmanuel كان دي les compositions d'équipe ثينغورا لي جواري كتلعبني شامبيونا ما تشوف دي جواري كتلعبني لا كاف منولي البوست الجارديان اريير دروا الديفونسور سونترال ميليو تيران ديفونسيف لي دو زيليي سي كوميم داك 5 à 6 joueurs كتلعبن لا كوب مام ميليو تيران مثلا نوتر ميليو تيران دونك 6 joueurs sur 11 وتلعبنا لا كوب د لا كاف دونك اسكو شغل كيز ما كي تلعب لا كوب د لا كاف الماتش اللي يتولى في الوقتيس اكو تديبروغرامي هذا الماتش المولوديه ça va être compliqué je pense الماتش المولوديه اللي تديبروغرامي après bien sûr le point négatif en Coran c'est les libérations يقدران دي l'équipe عندنا ولا بلي par exemple علي هارون هذا يروح دي غانت علي هارون لو ديبار علي هارون ساعد لو ديبار تلمس بنابدي ساعد لو مونك دو كومبيتيسيون دي غارديان دو بوت سو سي دي صالح même ولا شي دي صالح ولا شي حد يدوي لا فارا la défense centrale Doumbia il est plus le titulaire ni tout le temps sur les côtés Karoumi Lavara Benzaïdi Lavara donc à un certain moment le manque de compétition un point négatif مليح تربح الله جاسكا maintenant كل شيء ثاني يجري فاسن les joueurs la défaite 1-0 الالي c'est pas un score يمكن irremontable mais ما ولاش لي joueurs déjà دوني ولاش l'attaquant qui t'a permis تروح حضر ديجا الماتش كيني كي تاع لي هارون ولا شيت مدانو الى فارو كثر مدانا نهضر فلاش الى فارو كي لي با كونفوكي ابري لا بليسور ابري ديوغال لا بليسور سي كوميم ديفيسيل مليح تصعد ان ايكيب كومبيتيتيف في الماتش كيني رايلين امبورطون كي تدنا هي لا سويت لا سيزون يتربع في لا جي اس كا ابري لا ريبريز تربع في لا جي اس كا بور بريباري الماتش يديسدون كونتر ليكيب المقران اسل حد في 3 مديت يصدم الكوفيد ديك توشان تربع الله جي اس كاديرون باسكو مدان لي بوزيتيف في الكوفيد دون سيرم كان مدان كان يرين بوزيتيف في الكوفيد مزرعه ثرويه راس كاديلين
est-ce que تسيدي d'autres joueurs qui sont touchés, mais pour le moment officiellement كاد مدان كان يتوشى الكوفيد داكيني. دونك فوالا مدان لا بليسيور ابري il est تغالد il est يزمر هادي يدو كسوا ديال الماتش كينا ديال الماتش ديسيدون كونتر ليكيب نتلمسان. دونك هادي انت كدي بعيد pour raison de conflit يزمر هادي يغال ديال الماتش رويال ليوباردز رايلين لو 26 كي تيدنا. دونك pour le moment سوا مدان et qui est touché par le Covid. L'équipe de la GSK. Donc, tu as les tests d'autres joueurs. Est-ce que c'est un cas isolé? N'a d'autres cas, on sera là. Sur la Guinée, tu te confirmes. Mazmeren, bien sûr, oui, il est sur place. Merdfan, les tests PCR ingora. يتربح لا جي اس كا. يظل لي نهضر في لاكوب دافريك بيان ايفيدامون نهضر في لو سكوندال اللي قدراني ماتش تونس ساكي لا دوزيام جورني ريفدون بوركينا فاسو لاكود ديال الجروب الكاميرون il avait contre l'Éthiopie le Cap Vert il avait contre le Burkina Faso une coupe d'Afrique كما كيتدنا l'une des pires si ce n'est la pire coupe d'Afrique qui l'histoire ومازال هذا نولي دي شوز ونسعرك القيمه ونسعرك المعنى ونتفهمها qui nous démontre toujours bien sûr que c'est l'Afrique. Enfin, c'est un match qui a plus de 2 buts. En fait, depuis le match en Cameroun contre l'équipe Burkina Faso, le premier match de l'Ouest 3 buts, 2 penalties et un but dans le jeu. Les matchs qu'on a 0-0, 1-0, 0-0, 1-0, 0-0, 1-0. Donc, c'est un série pourquoi pas on a des buts. Parce que c'est pas possible que vous lâchez aucun but dans beaucoup de matchs 1-0, 0-0 et la majorité l'un des buts par penalty. Les très c'est très c'est une coupe d'Afrique qui a un niveau très très bas. Depuis le début du Cameroun qui prouve que il a fallu vraiment remporter la coupe d'Afrique et Guinée. Nation n'a peut-être la délocaliser. Donc le Cameroun pour le moment c'est un échec total et l'organisation sur tous les plans. Après, l'affaire du jour, c'est le contrat. La GSK, il va décider le conseil d'administration. Le coup de Condor, parce qu'il y a beaucoup d'images qui ont fuité sur la présence d'Yerichen en compagnie de Belkaïd, manager du club Vihin. qui va remémorer les choses d'Yerichen avant la venue parce que jamais essayé de remémorer jamais essayé de on va le remémorer c'est حاجة مزوروث شاكا بلون شاكا بلون نضرب لي ولا شاكا بلون ولا شي دريم. La deuxième chose c'est la question de sponsor c'est que une équipe de ça d'avoir Alain Rachet des idées d'avoir des sponsors. Et la troisième chose c'est son tas de formation. Mais تاني نزرق بلي ما كاش منها son tas de formation c'est pas possible. Même des نظر تخمر الحاجة كسوكاس الجزائر ce n'est pas possible. Voilà. Pour les gens qui se demandent l'Alain Rachet qui ont soutenu la direction de Guinée ils gagnent contre un. Il y a beaucoup de personnes qui ont changé de bord parce que les privilèges on sait comment ça fonctionne les privilèges on va se demander un projet à long terme un projet à long terme وجود فهمنا راه خاطر بغينا نتفاهمن ماشي اذا فهموا تفهمنا راه خاطر فهمنا راه زعما فهمن اذا بغاو بغينا نتفاهمن فهمت انت زرانت داخل كيما الانسان ماشي تفونكسيون تري شغل مي لافنس وزرانا راه c'est-à-dire que un projet à long terme يفنا راه في دريمان يفنا راه فاش اودي دريمان تلقريثن يفنا في لا فورماسيون يفنا تخمض ان تيران يفنا تخمض دي تيران دونطرينمون يفنا تخمض لا بروسبكسيون لي جون يفنا au lieu يدري يقول لي تلقى دون دي recrues avec des salaires énormes تلقى لي جون تفورمي لي جون اذا يجين ولا لا ماجوريتي دي جون joueurs اللي طردقنا كثر لا جي اس كا سي دي joueurs qui يدوسن دي لي بتيت كاتيجوري ومو كان كونفيونس فوالا سا بروجي دو جون وكيف بروجي ا لون تيرم هذا هو ماشي شاكا بلو ماشي ويدي دريمن نشوي يمكن جيت توجور كونتر ليدي خاطر بريميرمون زرا بلي ولاش وادي سنا ديال ويدر من نذكر كان كيكي سنا ذكرت نموت كان كيكي non c'est pas possible تكزيستي راه ثاكي ولا شويه ان انفستيسور ديال سنك ديف كيدري من كان كيسي يموت ربح حال نتا يدري من ça n'existe pas et ça تساوي راه البليس باسكو شركه وطنيه ما نهضر في لي زونتربريز سوا ايتاتيك سوا بريفي سونا ترك شحال سميت تنفيستي ولاش شحال سميت طقال دري من المولوديه اوكان تيتر واش لا فورماسيون سا مي با ستاد
وكان يدري منه كيف تقار داي مولوديه سوناتا كيدري منه كيف كاع مولوديه شاك سكواس دي سالير فارامينو يدري من تيري خمن واحد 3 ولا 4 لي ستاد خمن واحد 4 ستاد ولا 5 ستاد مذاك القطار خاطي ماشي خاطرك انت لانك كني يدري من كي سون با جيري كني لا الحال يا با اون جيستيون ستريكت وتساوي راه البينيفيس تساوي توجور اما اتسونفونسي داكسير dans des problèmes que tu vas jamais régler parce que انا ودابرا لي دات اذا جا سون اتراكي مولوديه نغيت ساعه ما من تاث سيدي تاد ماشي كان فارامينوز الماما شركه تغلق تسرس صغارت تروح وشي داقي دونك باش دينا كاين يا مو في كوندو دونك جو سوي بور اون انتربريز نيمبورت كال انتربريز كي نيفوتي لا سبونسوريز لا جاسكا تعاون جاسكا دوبي سي اون انتربريز سي دو كي نيفوتي لا دو مودي دريما تعاون الكلوب باكيني مي كزريغ باللي ثلاث الحاجه سي نكوني تسيده تغمض ايطيج ماشي كاسو غرفال زاسو شي فالا تغمض ايطيج كيني باسكو لي بروبليم لا جاسكا وكنت تسلي كارو سبونسور وكنت تكسارا وين وكنت تسلي كارا واكيني لي بروبليم لا جاسكا فانون اي لا سوليسيون ماشي دو كوندور دو نوتر انتربريز دي سنك سبونسوريزي لي بروبليم لا جاسكا نسلكن لوفرتور دو كابيتال تاكين زرو طارو يرا l'augmentation et l'intégration de nouveaux membres du capital. تاكين زرا بلا تضرو الزمارة تضرو ثقي لا قد تضرو ثقي l'augmentation du capital l'intégration de nouveaux membres لا قد تضرو سي سا لا سوليسيون دونك الغشي يقول صحوني هذينا يغري في الدنيا نغدا يغر شحال هيك نهضر دفا يغر وتاكسبتينا راه نغترفوزين السي اس ا لا فوتيس السي اس ا كتورا سي طالوي داسومي توت لي ريسبونسابيلتي باسكو نتا كو لو بروميير ريسبونسابل في الكلوب ديجا دون مانيير ليغال انت لاكسيونير ماجوريتير مي دون مانيير بوين طارونا كثوره دخلنا لي بروبليم اني ورا نلحو دي ديسيزيون بريز نتي لي ريسبونسابل سي طالوي داسومي و صافي اكستريمون لونطون نقارن دايره جافرات مولود لا قد يهضر ولا شيء سيرونس راديو يهضر انا ميم با قد يهضر النادي قد يهضر يدوا سيكسبليكي سور سيت سيتوياسيون. Pourquoi il empêche l'augmentation et l'intégration de nouveaux membres du capital de la GSK? Pour quelle raison? Parce que أود كوندور أود سومام أود الثبغيض وكتسليك ناري الغرقايقين إلا قد تسليكن دي فيريتابل انفستيسور قد تسليكن الغاشية ديال سنة داوني دري مني تربح في لا GSK تساوني دري مني الغاشي باسكو ما نولي بون le schéma نتولي habituellement c'est qu'il y a des personnes qui profitent l'investisseur a gagné. M'arrive de l'inconscient d'administration dans un club d'Algérie. C'est tout à fait logique que des dirigeants ou lèche. Mais balek des dirigeants pour les clubs. On connaît ça des gens qui bénéficient des dirigeants a gagné. C'est-à-dire مادي سوا قادي برومي الحاجه نوثني فانا سنين وما نكوني راه قاعد نوض شويه برا لا فا نوثني زران باللي واش ندي تكالا مي معنا سنين بالك غادي يفك انت ويزمي راك ديفك الكلوب ديجو يتمود ياك دي مود شيني دي مود شاطح ذاك مي على فا دي تمود يا دونك ابري وانا سيني فينالمون ماشي كي قلت لحو الا قد تروحوا داك الشيني قد يسيون نظن غادي ياوين واش ودي شنو قلت فيكوك داين انت عداير بحبوحات ولا شي يدري من خاص لاني يدري من الغاشي قلنا ثيد لي زاكسيونير كيسعنا كيدري من شاك سي دي جون يكسعنا دي كوميرس يكسعنا دي انفستيسمون دي انفستيسور سي دي زوطر بصح انا كيدري من ما تسكنا يدري من اي ايزون تو افي ريزون كمو تاع الحق باسكو غراد يدري منو بور ريان دي تو سوا مود غير يدري منو ويل كلوب صادر كو دياس يوان هذا يخلص لي صالير باغ اكزومبل دي ثورات دي سبونسور دي موتش تاع يدري منو تو خلصن لي صالير لي جوار وي كوني نفاش ولا كيني مي ولاش وادي سنه هذا قرا منيس كان كيدير كلوب دايكو فهمنا راه وي كيني وبغا ناس فهمن ils ont plus aucune réponse logique زانات ولا فشو مرافدن ما تفدن ذاكي نفدن ذاكي كي امي ناس شلان كاين اسيني لا جي اس كا داين لا جي اس كا روح اس الكو لا جي اس كا كني بغيت الحاله الدوال تسعو الادرين وذا ترفدن مي ماشي كنت قرار لا كريديبيليتي سي روحان مي صراحه روح تسلي ديريكتيف لا جي اس كا
les directives le club يقفانن ما نغا le slogan l'identité le palmarès اينو كيقلن اينو qui représente le club à la fin il y aura des personnes où ça n'aura aucune relation avec le club يتجيرين donc تروح حصل ديسيجن تبع لا جياسكا parce que تبع لا جياسكا se représente les supporters رانا كذا شوت زعما كذا شوت جياسكا mais les personnes qui sont à sa tête Zdrachi, ils décident comme quoi des millions et des millions de supporters se décident à contre-courant, c'est-à-dire qu'on est le Hawaii, nous sommes le Hawaii. Voilà. Mais tout au tard, la GSK doit aller le Hawaii. Donc, tout au tard, il a qu'à se faire de la situation et nous connaissons les revendications venant, c'est l'augmentation et l'intégration de nouveaux membres dans le capital de la GSK. Le reste, c'est des manœuvres et que tu as fait pour نزبرد نيني anesthésier les supporters parce que manouari un sponsor ça va te mener à quoi شحال هاك دي مود السبونسور راكي زوره combien d'argent راكي دي مود c'est ça la question donc à un certain moment تجمر تسلحو دي شويه كي مي ميم نتا يديني je peux pas يدمود اكثر à la fin même نتا دي غادي يدي تمود ديالها il y a beaucoup d'argent déjà des sponsors et des can Société Vital il y a beaucoup d'argent ou d'un chemin le club pour d'autres raisons parce que كنثيد لنا ثوره خصن مليح يدري من يخص يدري من كمزيك عندها لان يا يد لا ليكيديتي قلحون رابيدمون ثوره ماشي كيف ثوره نلحو فير نورمالمون تصب الله ما السالاري السولات خدم الكونترير ديريكتومون كونترير بوينك قال لك تخدم دونك تي فا باي البري ودي تسراوينا غادي يخلص هذه ريباري لي راه تخدم داكشي ني لا بروميير شوز ا فير ماشي ثوره باسكو ثوره سي طروطار مي لا بروميير شوز ا فير كو سوا دير الميركاتو يقمد نهضر في الميركاتو دير ريكروتير تنهضر ريكروتير دي جوار راسن تنهضر الصالير ديالي دونك لا ماس سالاريال تالي لا بروميير شوز تخدم سي تصب لا ماس سالاريال سي لا بروميير شوز كوا خمض ابري tu vas commencer à gérer et après خاص هذا سبونسور هذا سن سبونسور اين اكيد مدن كومام اكيد كافي شويه زعما تسلحوا ديال شويه مي كثوره جو فوا با كون واكيد يسلكن الغرقام ثقي سوا ماكش من دي فيريتابل انفستيسور زمرنا داكش من جياسكا زمرنا داعيون جياسكا دان بوين دو في ان لا جيستيون ينس داونا نشوف النوفو يتربع ثقيني اي بور لي جوار اي بور لي سوبورتر فوالا ذاكيني انزمردنيني مد نهضر في لافير كيني كوندور كو جو بونس سي زعري pourquoi un simple sponsor il y aura là jusqu'à un simple sponsor il ça les coins de baginer alors que c'est un simple sponsor Condor il va pas changer que la vie du club beaucoup je شايف ديال club pour ma part كيف كيتسوى لي باري بالك زعما غلط غلطه mais يمشي يتسوى لي il va rien changer dans la vie du club va vraiment rien changer دونك الا ولا تكونين فغادا ماشي يون ماشي يقوموا دايرين 5 6 لي سبونسور كاينه الزماره تهضروا الحاجه مليون شحال يخدم سي مالورو صور الله جاسكا كي ندس تزاد فيها سبونسور ثوال تحليل لي سبونسور باش هداسن سي مالورو ممكن دي قيمه واش هادنيني ديال لا جيستيون تاعيني يا بلو ريان دير لا جاسكا مود لي سبونسورات تحليل ماشي انت ماشي هادني لا جاسكا تحليل وكيت سو بريزونتي لا جاسكا نوثنيك تحليل نسي اسم لا جاسكا لي سبونسور باسكو اي بوف با يجيرين الكلوب باش جاني وذا تيجيرين لهن وذا دي سنه تيجيرين فوالا جما سنه ديك الشمله تيجيرين دي كيد نقارن كوني فوالا مي اش تاكو سي مكيدنا البريمير ريسبونسابل اي لو داني ريسبونسابل سي سي اس ا سي لو سي اس ا لو ريسبونسابل ذا سي اس اي قلقن ادي توكس اون طونك اكسيونير ماجور تاع رفعت الله جاسكا ذا كاع خمن لي وكينيك خدمت توجور لي مارشي كاع هضرنا هادي سكن ديال لو سون ذا كاع هضرنا في سوجي كاع هضرنا فوالا ونسنا هضرنا في سوجي كي باسكو سي دي جون مكيتدنا صراحه كنت عايشو في لافريك سي دي جون كيسعن لو بينيفيس فوالا نكون دينا قيمه ديال هنا ثان مير ثنون ورث منيت